كاب إريتريان ميديا نيتورك عزوز سلامتنا يبصحكم نزعلت تدالو الزينا انه أرستاتو كنقدم ماكل تعنا فورو اب موحاس تعنا حبرتسب عبي استواصو تقبر الله ኤርትራውያን ጥቕማት ኣሜሪካን ኣውስትራልያን መበል 29 ዓመት ጽንብል ናጽነት ሃገሮም ብልዑል ሓበን ኣብዒሎም ኣመሓዳር ኑሶባ ባረንቱ ገዲም ተጋዳላይ ኣውሬልዮ ጃኮሚኖ ብሃንደበታዊ ሕማም ተሰዊዩ ሃገራት ኤውሮጳ ሃይድሮክሲክሎሮኪን ንመፈወሲ ኮሮና ቫይረስ ከይውዕል ከልኪሉ ود بريزيدنت كينيا ممرحي كورونا فيروس بمتحاس كزور تراخيبه زرزرو ماكلت عنا فوروت محلال افتحمامات بمكل خالن نقحات زبيا بزبناوي حكمنا كب بمبالن اب موحاست عنا حبرتسب عبياستو صوت قبر الله أبتا معكل زنطفو موياويان أبزها بوكال إتا بسلست أبالاتن وسون عقمن زجمرت تكالتعنا ببوانو بستأتات ولا ناوتن عقم السبن استمالي أقلقلوت بكم زلا قليسهم حسرت عقم السبن ناوت تسرحن زنبورا أقلقلوت لابراتوري أبزي قزيزي أخول عقم السبن مسارحيتاتن عتيقو أب مكل طاف مسرح مرمران مكل الهالكي نبرتن عبي أبركتو يقبر كم زلوز تغسطهم موياويان نجيوغرافياوي أقاوماتن الصباب قمت بمئتاو زر حسرتات كم زمالا صنع عملتهم قليسهم كابرحو كبابيتات زمصا نفس صرات قدمي ورحي اب مصبي صنيحن كم زغلاغلا يغبر سلازلو ابرستي ام موحاست عننن طعنا عشلاتن زلو استواصو بزعبا كنكن قدمن دحرن حرسي كالت عنا تقس مدايات استمرو يرخبا كم زلوا ابريهم كل تشحن عسرتو تشعتن ابطات كال نايز تغلاغلا نفس صرات قطري مسناي قدميو زنبر عمد كنتاصرن كلو بعسرت ميتاويت كم زعبه شفنه كتابه صناتون ببوانو عبيت يمزغب كم زلو زغلصتهم موياويان بصعبا غودات لمدتاتن صريت اكبابن ون عتوب سرحات كم زكايدو بتوسخي افليتهم ساتهم مود داتا بدرجة عالم تعنا وسقات كوين زلو حمام كورونا فيروس نمكلخل اب مبرح نقحات زبيزة كورونا تفتات يسلاسل كم زلو بمحبار ببوانو بمنيسر تعنا زوات زلو ممرحيتان نمتقبار ابرتعو من نطفو مهلاهم انتيرهم أسطات 25 عبارات زلوا ما أكلت عنا فرو نمحدارات كبابي مالكا ايرومالي حدش زولا افتان فرون اقل قلوتها أبنو صبا كرورا من محدارات كبابي أراق حليبات رحيب انقراتن عبداساتن تحت قربن كمهرات صنحة ناي مبعطا أبيات تمرتي ناب زبنا وهنساتات نمسك استجمر سرح بتصبغي قصل الله حلافي أقل قلوت تمرتي أبتنو صبا ممر محمد إدريس محمد علي أبزهب وحبريتا تنزهن نتعزر الله أبيات تمرتي أبدرجة مقطام معصون ما ساخوتن كمزبت صحاب محبار كما كان نايت مدب حمشيت بيت تمرتي أب ممحدار كبابي حشكب كتهنت مخانا أبريهم أب نوصبا كرورا 4 موالد أنات 10 توكلت مباتا 3 ماكلاي حانت دما ناي كلاي درجة أبيات تمرتي كمون كلت ناي عريوتن 10 ناي تمرتن عبيتن نقطاتات اللوام زينا مسواتي أما حدار النوصبا بارنتو قديم تقادلاي أوريليو جاكومينو آدي بهندبتاو حمام بعسران شدشتن قنبوت أب مبال 59 عمت عدميو تسويهم لعلى 38 عمت كاب عدميو أب كالسن حرنت مخبار لعلونتن لمعات هاجرن زوفية تقادلاي أوريليو أب وان حرنتاو كالسي أب هزباوي ممحدار جماهيرن محبر حرستوتن بزتفلالي صفحتات حلفنت دحرنات الندما بدرجة محدار نوس زبان دايركتر بيت صحفتها محدار زوباقاش باركان نهزبون هاجرون ببقعة توفاينتن زقلقلي حربين يوم تقدلي أوريليو جاكومينو بعال حدارن أبو 10 حدا ولوداتن يوم سنسرعت قبل دما حموس 28 قنبوت فرق معالتيا مكان مقابر حربينياتات بارنتو تفتسيمهم من محدار زوباقاش باركا بمسواتي قديم تقدلي أوريليو جاكومينو استسمعوا مرير حزن النقلسة نسد رابيتو مقالستون مسارحتون صنعت هابكم يبل أب حبرات منكسات أمريكان أوستراليان زنوبر إيرتراويان نمكت نسقهم أب تحت الزبل تيما زخر مبل 20 شعتن عمد سنبل ناصنتي إيرترا من محدارات زنوبر لن كتماتات بزفق قطعتات مسارات بالعل حبن أب عيلام
ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ንብልጫታት ኢንተርነት ማሕበራዊ መራኸቢታትን ብምጥቃም ካብ 1 ክሳብ 24 ግንቦት ዝተኻየደ ጽምብል ንታሪኽ ገድሊ ህዝቢ ኤርትራ ዘንጸባርቕ ቃለ መጠይቃት ዛንታታት ውዕሎ ባህላዊ መሰናድኦታት ስእላዊ ምርኢት ተዘክሮታት ዜጋታት ኣብ መዓልቲ ናጽነት ጽምብል ስድራ ቤታት ምስቃል ባንዴራታት ኣብ ኣብያተ ጽሕፈት ከንቲባታትን ምምሕዳራት ከተማታትን ንመዓልቲ ናጽነት ኤርትራ ዘመልክት መግለጺታት ሰበስልጣን ኣሜሪካ ከምኡውን መመረቕታ ተምሃሮ ሰልፊ ባንዴራ ብመካይንን ካልእ መደባትን ዘጠቓለለ ነይሩ። እቲ ብምስቃል ባንዴራ ኤርትራ ኣብ ቀጽሪ ኤምባሲ ኤርትራ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝተጀመረ መደብ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣቶ ብርሃነ ገብሪ ህይወት ኣብ ዘስምዖ ቃል ጽምብል ናጽነት ካብቲ ልሙድ ብዝተፈለየ ኣገባብ ግን ከኣ ድምቀቱ ከይነከየ ምክያዱ መርኣያ ኣብ ናጽነትናን ስልኣ ዝተኸፍለ ዋጋን ዘሎና ክብሪ ዘነጽር ምዃኑ ገሊጾም። ኣብቲ ኣጋጣሚ ኣስታት 200 ናይ ካልኣይ ደረጃን ላዕለዋይ ደረጃን ትምህርቶም ዝዛዘሙ ተምሃሮ ብማንዛዊ ማለት ቨርቹዋል ስነ ስርዓት ክምረቑ ከለዉ ጸብለልታ ዘርኣዩ ድማ ተሸሊሞም። ኤርትራውያን ተቐማጣ ኣውስትሬልያን ኒውዚላንድን እውን በብኸተማኦም በተመሳሳሊ ኣገባብን ትሕዝቶን ጽምብላት ከካይዱ ከለዉ ብውሱን ተሳትፎ ኣብ ኤምባሲ ኤርትራ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ጠቕላሊ ቆንስል ኤርትራ ኣቶ መሓሪ ተኸስተ ብምኽንያት ድርብ በዓል ናጽነትን ዒድ አልፈጥርን ዮሃንኡ ንመላእ ህዝቢ ኤርትራ ገሊጾም። ካብ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ዜና ውሽጢ ሃገር ኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም ናብ ዜናታት ወጻኢ ንሰጋር። ዓለማዊ ውድብ ጥዕና ናይ ዓሶ መከላኸሊ ሃይድሮክሲ ክሎሪን ንመፈወሲ ኮሮና ቫይረስ ንኸይውዕል ንዘሕለፎ መምርሒ ሃገራት ኤውሮጳ ከተግብርኦ ጀሚረን። ዓለማዊ ውድብ ጥዕና ነዚ መምርሒ ዘሕለፈ ኣብ ብዙሓት ሃገራት ብዝተገብረ ፈተነ እቶም ሃይድሮክሲ ክሎሪን ዝተዋህቦም ግዳያት ኮሮና ቫይረስ ካብቶም ነቲ መድሃኒት ዘይወሰዱ ዝያዳ ንሞት ከም ተቓልዑ ድሕሪ ምርግጋጽ እዩ። ናይ ዓሶ መድሃኒት ምዃኑ ዝፍለጥ ሃይድሮክሲ ክሎሪን ሕማም ኮሮና ቫይረስ ንምፍዋስ ከገልግል ከም ዝኽእል ብሓደ ፈረንሳዊ ሓኪም ድሕሪ ምግላጹ ብርክት ዝበለ ሃገራት ክጥቀማሉ ከም ዝጀመራ ይፍለጥ። ኣሉታዊ ሳዕቤኑ ተራእዩ ክኽልከል ዓለማዊ ውድብ ጥዕና ንዝሃቦ ሓበሬታ ድማ ብዘይካ ኣሜሪካ ዳርጋ ኩላተን ሃገራት ኤውሮጳ ከተግብርኦ ጀሚረን ኣለዋ። ወዱ ንፕሬዚደንት ኬንያ ኡሁሩ ኬንያታ ብምኽንያት ኮሮና ቫይረስ ንዝተኣወጀ ሕላፍ ሰዓት ብምጥሓስ ኣብ ወደባዊት ከተማ ሞምቦሳ ክዛወር ተረኺቦ። መንግስቲ ኬንያ ኣብታ ከተማ ንዝርአ ዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ንምዕጋት ዝኾነ ምንቅስቓስ ድሕሪ ምግዳቡ ድሕሪ ሰዓት 7 ናይ ምሸቱን ሕላፍ ሰዓት ኣውጁ ምህላዊ ይፍለጥ። እቲ መንእሰይ ነቲ መምርሒ ምጥሓሱ ንስድራ ቤቱ ሓልዮት ከም ዘይብሉ ዘመልክት ምዃኑ እዩ ወላዲኡ ፕሬዚደንት ኡሁሩ ኬንያታ ተዛሪቦም። ተወሳኺ ኣብ ልዕሊ እቲ መንእሰይ ዝተወስደ ዝኾነ ዓይነት ስጉምቲ ብዘይምህላው ንሰበስልጣን ኬንያ ዘውቅስ ምዃኑ ተዓዘብቲ ይጠቕሱ። ኣብ ኣሜሪካ ብለበዳ ኮሮና ቫይረስ ናይ ዝሞቱ ሰባት ብዝሒ ካብቶም ኣብ ኩናት ቪየትናም፣ ኣፍጋኒስታንን ኢራቅን ዝሞቱ ወታደራት ከምዛይ ተገሊጾም። ዝዝግለጽ ዘሎ ኣብቲ ሃገር ብኮሮና ቫይረስ ዝሞቱ 9,000 ዝተለኽፉ ድማ ልዕሊ 1 ሚልዮን ኣብ ዝበጽሓሉ እዋን እዩ። ኣሜሪካ ድሒሩ ኮሮና ቫይረስ ኣተዋ ሃገር እኳ እንተኾነት ብዝተረኣየ ቅልጡፍ ምልባዕ ኣብዚ እዋን ብብዝሒ ሙታትን መልከፍትን ኣብ ዓለም ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ። ፕሬዚደንት እታ ሃገር ዶናልድ ትራምፕ ቀንዲ ምኽንያት ናይቲ ምስፍሕፋሕ እታ መበገሲት ናይቲ ቫይረስ ምዃና ዝንገረላ ቻይና ብዛዕባ እቲ ቫይረስ እኹል ሓበሬታ ብዘይምሃባ እዩ ዝወቀስ። ቻይና ብወገና እቲ ኣብ ኣሜሪካ ዘጋጠመ መቕዘፍቲ ብሸለልትነት ዝሰዓበ ምዃኑ ብምጥቃስ ንኣበጋግሳ ኮሮና ቫይረስ ብዝምልከት ዓለም ለኻዊ መርመራ ክግበር ቅሩብነታ ገሊጻ እያ። እዚ ኤርትራያን ሚድያ ኔትወርክ እዩ። ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪትራያን ሚድያ ኔትወርክ ዜና ቅድሚ ምፍጻም ኣርስታቱ ክደግመልኩም። ማእከል ጥዕና ፎሮ ኣብ ምውሓስ ጥዕና ሕብረተሰብ ዓብይ ኣስተዋጽኦ ትገብር ኣላ። ኤርትራውያን ተቐማጡ ኣሜሪካን ኣውስትሬልያን መበል 29 ዓመት ጽምብል ናጽነት ሃገሮም ብልዑል ሓበን ኣብዒሎም። ኣምሓዳር ኑሶባ ባረንቱ ገዲም ተጋዳላይ ኣውሬልዮ ጃኮሚኖ ብሃንደበታዊ ሕማም ተሰዊዩ። ሃገራት ኤውሮጳ ሃይድሮክሲ ክሎሮኪን ንመፈወሲ ኮሮና ቫይረስ ከይውዕል ከልኪለን።
ودي بريزيدنت كينيا ممرحي كورونا فيروس بمتحاس كزور ترخيبه